السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع لونيفير الأولى إعدادي دولي لاباج 57 صفحة 57. دونك دائما أنجزوا ثم صححوا الفيديوهات خاصة بالتصحيح فقط. Donc on commence par la correction de l'exercice 15. Donne l'écriture décimale de chaque nombre. Donc 15 A. Donc on a moins 4 à la puissance 2. Il y a moins 4 fois moins 4. Donc moins fois moins plus, 4 fois 4, 16. Très bien. B. Donc moins 4 à la puissance 3. Et il y a moins 4 3 المرات. Donc هنا moins fois moins plus, plus fois moins, moins. إما إلا كانوا عدد زوجي راه كيعطونا بليس، كانوا عدد فردي راه كيعطونا موان. Donc 4 fois 4, 16 fois 4, 64. C. Donc moins 1 à la puissance 2007. دونك هذيك عندنا قاعده، الا كان هذا عدد فردي يعني غتشيط واحد الناقص، واحد في واحد في واحد في واحد 2007 المرات راه ديما غيعطيك واحد. ولكن الا كان هذا بيغ عدد زوجي ما تبقاش الناقص، هذه قاعده غديروها. الا كان هذا فردي كتبقى الناقص، كان زوجي ما كتبقاش. تري بيان. نشوفوا دي. دونك 2007 على بويسونس زيرو. اي عدد قلنا في الفيديوهات السابقه على بويسونس زيرو تعطيني 1 ديما. او دونك موان 7 على بويسونس 3 هي هاد الموان ما عندهاش البويسونس، ماشي ديال الموان حيت ما كاينش بارونتيز. دونك 7 فوا 7 فوا 7. دونك كاينه موان غتبقى هنايا نديرو 7 فوا 7 49. 49 فوا 7 هي 343. اف donc 0 ou bien moins 7 à la puissance 3. هنا البارونتيز كاين على الموان وعلى 7. دونك moins 7 في moins 7 في moins 7. إذا شفتوا الفرق ما بين هاد الكتابة وهاد الكتابة. دونك هنا موان في موان بلس، بلس في الموان الموان. زعما إلا كان عدد فردي ديال الناقصات كيعطيني موان. دونك 7 فوا 7 49 غتعطيني نفس لا ريبونس. Très bien, donc on passe à l'exercice 16. Donc, donne l'écriture décimale de chaque nombre. Donc A, donc moins 1,5 à la puissance 2. Il y a moins 1,5 fois moins 1,5. جوج المرات. Donc moins في moins كتعطيني plus. Ou 1,5 1,5 2. Très bien. B, moins 12 à la puissance 3. Donc il y a moins 12 fois moins 12 fois moins 12. Moins fois moins كتعطيني plus, plus في moins غتعطيني moins. ونديرو 12 fois 12 fois 12. دونك إلا حسبناها تعطينا 1728. Très bien. ندوزو ل C. Donc C هي moins 3,473 à la puissance 0. قلنا أي عدد على puissance 0 كيعطي واحد. دي هذه قاعدة، هذه قاعدة. دي moins 1 à la puissance 58. دونك هذه قاعدة قلناها في الفيديو السابق. إلا كان هذا زوجي بيغ راه الناقص ما كتبقاش. واحد راه واخا تضربو في نفسه، واحد في واحد في واحد في واحد 58 مرة راه غيعطيك واحد. الناقص مشات لأن هذا زوجي، وكان فردي غتبقى الناقص. هذه حتى هي قاعدة. دونك او عندي 2,5 à la puissance 3. دونك هذه هي 2,5 fois 2,5 fois 2,5. دونك إلا حسبناها تعطينا 15,625. Très bien. ندوزو ل F. Donc F 0,1 à la puissance 5.
دونك هادي حتى هي نكتبوها 5 المرات. دونك هنايا غتعطينا عندنا 1 2 3 4 5 يعني 5 الارقام وراء الفاصله، سيتادير 0 فيرغول. قلنا 5 1 2 3 4 5 الارقام وراء الفاصله 1 2 3 4 et 5. Très bien, on passe à l'exercice 17. Donc calcule A. Donc moins 6 à la puissance 2. Il y a moins 6 fois moins 6 هي moins المعلومة كيعطيني بليس، وهنايا تعطيني 36. يعني داكشي بسيط، تحفظ القاعدة فقط وتطبق. B moins 10 à la puissance 4 هي moins 10 fois moins 10 fois moins 10 fois moins 10. دونك هنايا قلنا القاعده كتقول الا كان هذا زوجي الناقص ما كتبقاش، كان فردي راه كتبقى، دونك ناقص ما غتبقاش، وهنايا 4 الاصفار c'est-à-dire 10 000. سي moins 5 à la puissance 3. دونك كما قلنا الا كان فردي الناقص كتبقى، كان زوجي ما تبقاش، و 5 fois 5 fois 5 هي 125. دي moins 1 à la puissance 10 moins 1 à la puissance 10. دونك واحد في واحد في واحد 10 مرات غيعطيني واحد. هنا عدد زوجي ما تبقاش ناقص، قلنا كان عدد زوجي ما تبقاش ناقص. او moins 7 à la puissance 2 نفس الشيء، هذا زوجي ما تبقاش ناقص، ولا درناها بحال هكا راه فعلا ما تبقاش. الموان في الموان يعطيني بلس، وهذه في هذه غتعطيني 49. بالنسبة لإف دونك moins 1 à la puissance 7 هذا فردي، دونك غتبقى الناقص، و 1 فوا زان فوا زان 7 المرات راه هي 1. جي دونك moins 10 à la puissance 7. دونك كيما قلنا هذا فردي، الأعداد الفردية هي 1 3 5 7 9. الأعداد الزوجية 0 2 4 6 8. دونك هذا فردي غتبقى الناقص، و 7 الأصفار 1 2 3 4 5 6 7 ديال الأصفار. اش بالنسبة لاش عندي هنايا موان 4 على بويسونس 3. دونك هي بغينا نديروها ديريكت، راه هذا فردي يعني غتبقى ناقص، بغينا نديروها بهاد الطريقة هادي راه بحال بحال. دونك هنايا ناقص في ناقص زائد، و زائد في ناقص ناقص، 4 في 4 16 في 4 64. Très bien, on passe à l'exercice 18 en utilisant une calculatrice. Calcule. Donc, هنا خصنا نستعملو الكالكولاتريس، ولكن نشوفو حنا على ميثود كيفاش. دونك هنايا A 13 à la puissance 8. دونك هنا بكالكولاتريس تديرو 13 فوا 13 فوا 13 8 ديال المرات. دونك 3 4 5 6 7 8، ونحسب ونحطو الجواب. بي دونك هنايا موان 12,7 على بويسونس 7 هي نفس الشيء موان 12 و 7. دونك راه اكيد هذا فردي، يعني غتعطيك الكالكولاتريس ناقص، وهنا نضربو هاد العدد في بعضياتهم ونحطو لا ريبونس. بالنسبة للسي دونك نفس لا ميثود نفس الشيء، moins 0,6 à la puissance 5 حتى هي نديروها بكالكولاتريس، يعني moins 0,6 فوا 5. دونك هذا فردي يعني ناقص غتبقى، وهادو نضربهم بعضياتهم نحطو لا ريبونس. دي دونك moins 3,5 à la puissance 4 نفس الشيء،
دونك هنايا هذا زوجي يعني ناقص ما غتبقاش، ونضربو العدد في عدد في العدد. اصلا حنا غنحسبوها بالكالكولاتريس ويعطينا الجواب. Très bien, on passe à l'exercice 19. Donc, écrit sous forme a à la puissance n. Donc, on a 19. Donc, a. On dit 6 à la puissance 2 fois 6 à la puissance 3. Donc, on dit هادو بحال بحال ونجمع les puissances. Il y a 6 à la puissance 5, 7 à la puissance 2, 7 à la puissance 4. نفس الشيء. Il y a 7 ونجمع. Il y a 6. 4 à la puissance 3 fois 4 à la puissance 8. Il y a 4. 1 bon. هنا قال لي غير a à la puissance n. دونك هادو بلا ما تحسبوهم بلاش. بلا ما تحسبوهم. دونك هنا 3 plus 8 هي 11. دونك القاعدة كتقول لي الا كان لاباز بحال لاباز كنجمع لي بويسونس. هذه هي القاعدة يعني بسيطة جدا. هنا سيدنا دي 5 fois 5 à la puissance 3. هنا الا مكانش بويسونس راه بحال 1. Donc 5, 1 plus 3. Il y a 5 à la puissance 4. E. 6 à la puissance 2 fois 6 à la puissance 3. Tiens, il y a un 6 ونجمع 2 plus 3. هادي هما اللي عاودوها بحال بحال. F. Donc هنايا 23 fois 23 à la puissance 4. هذه بحال 1. Donc نجمع 1 plus 4. G. Donc 12 à la puissance 5 fois 12 à la puissance 3. Donc هنايا 12 بحال بحال ونجمع 5 plus 3. Il y a 8. H. On dit 2 à la puissance 5 fois 2 à la puissance 6 fois 2. Il y a 2, on met 5, plus 6, plus 1. Il y a 2 à la puissance 12. I, donc 23. H, il y a des 23 كنا درنا في F. donc هذه هي هذه نفس العملية غير مكررة. Donc il y a 23 à la puissance 1 plus 4. Il y a 23 à la puissance 5. Très bien, on passe à l'exercice 20. A et B désignent des nombres entiers relatifs. Donc أعداد صحيحة طبيعية نسبية ما تكونش الفاصلة la partie décimale. Calcule AB A à la puissance B lorsque donc نبداو la première question. A. Donc on dit A est égal à 2 ou B plus 3. Donc on نحسب هنايا AB. إذا AB راه هي A fois B. إذا هي 2 B هي plus 3. Donc plus هي plus 2 fois 3 هي 6. بالنسبة ل A à la puissance B إذا A هي 2 و B هي plus 3. donc هي 2 fois 2 fois 2 ثلاثة المرات هي 8. مزيان ندوزو دابا ل B. donc B عندي A هي moins 4 و B هي 2. donc نفس الشيء AB إذا A هي moins 4 fois B اللي هي 2. donc moins plus moins 4 fois 2 8. بالنسبة ل A à la puissance B A هي moins 4 و B هي 2. donc هي moins 4 fois moins 4 moins في moins plus 4 fois 4 16. Très bien, maintenant la deuxième question. Donne des valeurs de A et B telles que donc AB
il y a A à la puissance B, et il y a B à la puissance A. Donc, نقدروا نعطيو مثلا A نعطوها 2 و B نعطوها 2. علاش؟ باش A في B هي 2 fois 2 هي 4 و A à la puissance B هي 2 à la puissance 2 هي 2 fois 2 هي 4 و B à la puissance A هي 2 à la puissance 2 هي 2 fois 2 هي 4 كلهم بحال بحال. Très bien, on passe à l'exercice 21. Calcule A est égal à x à la puissance 3 ou B est égal à 2x à la puissance 3 moins 3 à la puissance ou bien x à la puissance 2 plus 5 pour يعني نعوضو. Donc A هنا x est égal à 4. Donc le 15 x est égal à 4. Donc A il y a x à la puissance 3 هذه x نحطو بلاصتها 4. Donc il y a 4 fois 4 fois 4 il y a هنا 16 64. بالنسبة ل B عندي هي 2x à la puissance 3 moins 3 à la x à la puissance 2 plus 5. Donc ça هي نفس الشيء 2 x نحط بلاصتها 4 à la puissance 3 3 x نحط بلاصتها 4 à la puissance 2 plus 5 يعني x عوضناها بالقيمة ديالها بلا فالور ديالها. دونك هنايا تعطيني 2 فوا هنا 4 فوا 4 فوا 4 هي 64 moins 3 فوا هنايا 4 فوا 4 هي 16 plus 5. دونك هنايا هي هنا تعطيني إلا ضربت هذا في هذا يعطيني 128 ولا ضربت هذا في هذا يعطيني 48 plus 5. دونك 128 نقص منها 48 غتبقى 80 plus 5 هي 85. دونك هذا pour A يعني x est égal à 4. دابا بالنسبة ل B x est égal à moins 2. هاد المرة x غنعوضها ب moins 2 هي هادي. دونك بالنسبة ل A هي x à la puissance 3 x غنعوضها قلنا ب moins 2 à la puissance 3 هي moins 2 fois moins 2 fois moins 2. دونك هنايا الموان في الموان بلس بلس في الموان موان 2 fois 2 fois 2 هي 8. بالنسبة ل B عندي هي 2x à la puissance 3 moins 3x à la puissance 2 plus 5. دونك هنايا x نعوضها moins 2. دونك هنايا 2 هادي هاد x نحط بلاصتها moins 2 وهاد x نحط بلاصتها moins 2 وهادي بلس 5. دونك هي هادي 2 هادي موان 2 في موان 2 في موان 2. دونك الا كان فردي قلنا كتبقى الموان جوج هي 8. هادي 3 هذا زوج يعني ما تبقاش الموان 2 فوا 2 هي 4. هنايا بلس في الموان كيعطيني موان 2 فوا 8 16 موان هنا 3 فوا 4 12 بلس 5. دونك عندي هذا ديما قلنا لك كان الموان كنرجعوه بلس. دونك غتولي موان 16 بلس وهذا نديرو لوبوزي ديالو بلس 5. دونك هنايا هذا نيجاتيف نيجاتيف يعني الجواب غيكون نيجاتيف حيت هذا ماشي الضرب ونجمعوهم بلس 5. دابا هذا نيجاتيف وهذا بوزيتيف اذا اللي بعيد على الصفر هو هذا يعني تكون الموان و 28 نقصو منها 5 هي 23.
Très bien, on passe à l'exercice 22. Calcul A est égal à, donc عندي هاد les expressions هادو A و B. كل مرة غنعوضو، مثلا بالنسبة ل A نعوضوها بجوج، بالنسبة ل B نعوضوها بموان دو، C غنعوضو ب 3 و في D غنعوضو بموان 3. Alors 22. Donc A. Donc on a A est égal à 2x à la puissance 3 plus 3x à la puissance 2 plus 4x plus 5. Donc هنايا بالنسبة ل A غنعوضو ب 2. Donc 2 fois x غنعوضوها ب 2. x ب 2 و x ب 2. Donc غتعطيني هنا 2 fois 2 fois 2 fois 2 هي 8. هنا 4. هنا 8 plus 5. Donc هنايا غتعطيني 16. هنا 3 fois 4 12. هنا 8. هنا 5. هنايا غتعطيني 28 36 41. دونك هادي بالنسبة ل A. بالنسبة ل B moins 3x à la puissance 3 plus 2x à la puissance 2 moins 5x plus 5. Donc بنفس ديما حنا في A غنعوضو ب 2. Donc هنا moins 3 fois x هي 2 à la puissance 3. 2 fois x هي 2 à la puissance 2 moins 5 fois 2 plus 5. Donc غتعطينا هنا moins 3 fois هنا 8. هنا 2 fois 4. هنا moins 5 fois 2 10 plus 5. Donc هنايا moins 24 plus 2 fois 4 8 moins 10 plus 5. Donc هنايا moins 4 moins 10 plus 8 plus 5. Donc هنايا نيجاتيف مع نيجاتيف غيعطيني نيجاتيف ونجمع. هنا بوزيتيف مع بوزيتيف بوزيتيف ونجمع. دونك هنا نيجاتيف هو اللي بعيد على الصفر وهذا نقص منه هذا دونك هي 21. Très bien, maintenant pour B. Donc هنا B x est égal à moins 2. Donc ديما نفس l'expression A 2x à la puissance 3 plus 3x à la puissance 2 4x plus 5. وبالنسبة ل B moins 3x à la puissance 3 2x à la puissance 2 5x plus 5. Donc نضرب A مرة غنعوضو ب moins 2. Donc 2 fois moins 2 à la puissance 3 3 fois moins 2 à la puissance 2 4 fois moins 2 plus 5. Donc هنايا 2 هنا moins 2 في moins 2 في moins 2 يعني 3 لي موان اللي عندي إذا غتبقى وحدة فيهم وهنا جوج في جوج هي 8. هنا 3 هنا moins 2 في moins 2 هي 4. هنا 4 في moins 2 هي moins 8. لحقاش بوزيتيف نيجاتيف كيعطيني نيجاتيف بلس 5. هنا البلس في الموان يعطيني موان 16 12 موان 8 بلس 5. دونك هنايا نرتب موان 16 موان 8 نيجاتيف مع نيجاتيف و بوزيتيف مع بوزيتيف. دونك هادي موان نيجاتيف نيجاتيف غيعطيني نيجاتيف ونجمع وهنا بوزيتيف بوزيتيف غيعطيني بوزيتيف ونجمع. دونك نيجاتيف هذا هو اللي بعيد على الصفر ونقص موان 7. بالنسبة ل B دونك موان 3 فوا x ديما نعوضها بموان 2. هنا x موان 2 ولكن اونتر بارونتيز. هنا x موان 2 هنا بلس 5. دونك موان 3 هنا كما قلنا قبيله تعطيني موان 8 بلس 2 فوا هنا تعطيني 4. هنا الموان في الموان راهي بلس. دونك هنايا موان في موان بلس و 3 فوا 8 24. وهنا بلس 2 فوا 4 8
10 5. دونك من طبيعة الحال كلشي بليس غيعطيني بليس ونجمع. دونك هنايا 34 42 47. Très bien, غندوزو دابا ل C pour x est égal donc 3 والأخرى moins 3. دونك نفس الإكسبرسيون كانت عندي هي بحال هكا. كنعوض x بثلاثة. دونك جوج هنايا 3 على بويسونس 3 3 في 3 على بويسونس 2 4 fois 3 plus 5. Donc 2 fois, 3 fois 3 fois 3 il y a 27. هنا 9 هنا 12 هنا 5. هنا إلا ضربت هذا في هذا غيعطيني 54. هنا 27 هنا 12 هنا 5. دونك هنايا كلشي بوزيتيف يعني غادي نجمع. دونك هنايا 4 plus 7 11 13 18 2 4 9. بالنسبة ل B دونك كانت عندي moins 3x à la puissance 3 plus 2x au carré 5x plus 5. دونك قلنا x غنعوضوها ب 3 دونك moins 3 fois 3 à la puissance 3. لا هنا 3 oui. Donc 2 3 à la puissance 2 5 fois 3 plus 5. Donc هنايا moins 3 هنا غتعطيني 27 وهنا هادي 9 هادي 15 هادي 5. دونك هادي موان في البلوس موان نضرب هذا في هذا دونك غتعطيني 81 هنا 18 هنا 15 هنا 5. دونك نرتب هذا نيجاتيف مع هذا نيجاتيف هذا بوزيتيف مع هذا بوزيتيف. دونك نيجاتيف نيجاتيف يعني نيجاتيف ونجمع. دونك 96 هنا بوزيتيف مع بوزيتيف نجمع. دابا نيجاتيف مع بوزيتيف هذا هو اللي بعيد من الصفر يعني نيجاتيف وهنايا 3 وهنا 7 pour x est égal à moins 3. Donc l'expression دائما اللي عندي هي 2x à la puissance 3 au carré x 5. Donc 2 fois هنا نعوضوها ب moins 3 هنا نفس الشيء moins 3 هنا نفس الشيء moins 3 plus 5. Donc 2 fois هنا moins 3 fois moins 3 fois moins 3 هي moins 27 3 fois هنا moins 3 fois moins 3 هي 9 هنا moins 12 plus 5 لقاش بليس في الموان يعطيني moins 12 هنا بليس في الموان موان ونضرب هذا في هذا هنا 3 fois 9 27 plus moins 12 plus 5. Donc, on a moins 54 plus moins 12, 27 plus 5. Donc, on a moins négatif, négatif, يعني négatif ونجمع. وهنايا نجمع. Donc, هنايا moins هنايا 43. موان حيت هذا هو اللي بعيد على الصفر. تري بيان. دابا بالنسبه للاخرى بي كانت عندي هي موان 3 اكس على بويسونس 3 بلس 2 اكس او كاري موان 5 اكس بلس 5. دونك هنايا موان 3 فوا هادي غنعوضها قلنا بموان 3 على بويسونس 3 2 فوا موان 3 على بويسونس 2 5 فوا موان 3 بلس 5. إذا هنايا موان 3 فوا هنا ديجا حسبناها 2 هنا نفس الشيء 9 هنا الموان في الموان بلس هنا 15 بلس 5. دونك الموان في الموان يعطيني بلس ونضرب هذا في هذا 81 هنا 2 فوا 9 18
هنا 15 بلس 5 20 ديريكت. دونك كلشي بلس غادي ندير بلس وغنجمع. دونك هنايا تعطيني 119. Très bien, on passe à l'exercice 23. Donc, calcule astucieusement f est égal à 2 à la puissance 4 fois 0,07 fois 5. 2 fois 4 نجيب وحدها 5. 2 à la puissance 4 نجيب وحدها 5 à la puissance 4 لأن عندهم نفس البويسونس. هنا في 0,07. دونك هنايا عندي نفس لا بويسونس. دونك غندير 2 fois 5 à la puissance 4. Donc, il y a 2 fois 5, 10 à la puissance 4. Donc, هنايا نقدر مثلا هاد 4 الأصفار هادو، لأن هذه هي 10000. دابا ملي كنضرب في 10000 في 10000 كندوز فاصلة ب4 الأرقام. دونك 1 2 نزيد 2 ديال الأصفار. دونك هي 700. هو قال لي هما حيت مطلوب مني نحسب فقط، دونك بلا ما نخليها بويسونس قوة. شوفوا اش دونك 0,4 à la puissance 3 fois 2,5 à la puissance 3 fois 2007. دونك هادي عندي نفس البويسونس، دونك غندير 0,4 fois 2,5 le tout à la puissance 3. دونك هادي غنضربها ندير العملية. دونك إلا ضربت 0.4 في 2.5 غتعطيني 1 على بويسونس 3. 1 على بويسونس 3 راه هي 1 حيت 1 في 1 في 1. دونك هي 2007. تري بيان. نشوفو دابا جي. دونك 4 على بويسونس 2 9 على بويسونس 57 25 على بويسونس 2. دونك عندي هنايا لا بويسونس بحال بحال. دونك نجيبهم حدا بعضياتهم باش نحسبهم. دونك هنايا 4 فوا 25 لو تو على بويسونس 2. مزيان. هنايا 4 فوا 25 هي 100 فوا 9 57. تري بيان. دابا هذه هي 100 في 100. 100 في 100 هي 4 الأصفار. دونك ملي كنضرب في 10000 دي 1000 ندوز فاصلة ب4 الأرقام 1 2 ونزيد 2 أصفار. تري بيان. بالنسبة للإي دونك 2 على بويسونس 3 فوا 2453 فوا 5 على بويسونس 3. دونك نفس الطريقة هذه نجيب واحد بعضياتهم وهذا نخليه بوحدو. هذا 2 فوا 5 لو تو على بويسونس 3. دونك هي 2453 فوا هنايا 10 على بويسونس 3. دونك خليتها بحال هكا صحيحة. بغيت نكتب هاد العدد ونزيد الأصفار نكتب هاد العدد بحال هكا ونزيد 3 الأصفار. دونك هذا صحيح وهذا صحيح بجوجهم صحاح. Très bien, on passe à l'exercice 24. Donc, recopie puis complète avec l'unité qui convient. Donc, هنايا عندي 1 كيلومتر زدنا 10 على بويسونس 3 يعني 3 الأصفار. من الكيلومتر اللي زدتي 3 الأصفار غتوصل للمتر. غادي نوصل للمتر. هنا من الكيلومتر كاري زدنا 6 الأصفار. إذا 1 في الكيلومتر كاري، 2 أصفار في الهكتومتر كاري، 2 في الديكامتر كاري، و2 الآخرين في المتر كاري. بالنسبة لهنا 1 كيلوغرام زدنا 10 ديال 4 الأصفار. دونك 4 الأصفار، واحد هذا في الكيلوغرام، الصفر الأول في الهكتوغرام، الثاني الديكاغرام، الثالث في الجرام، الرابع في الديسيغرام. طيب بيان. دونك إلى هنا أنهينا تمارين الصفحة 57. شكرا والسلام عليكم ورحمة الله.